السلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزالا ابڙو. ۽ مان آهيان فرحه اورنگزيب سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. سنڌ ۾ طوفاني برسات ۽ ٻوڏ هزارين گهر اجاڙي ڇڏيا، گهرن جون ڇتيون ڀتيون ڪرڻ سبب اڄوڪي ڏينهن ۾ وڌيڪ ڏهه ڄڻا فوت، ڪيترائي زخمي. پنجن ڏينهن اندر حياتي وڃائيندڙن جو انگ 183 ٿي ويو، دوداپور ۽ ڀرپاسي وارن علائقن ۾ ڪيترائي ڳوٺ لڙهي ويا، اٺ ڄڻا فوت. دوداپور، علڻپور، دائو جهان پور، پنهون ڀٽي، محمد پور ۽ ٻين هنڌن تي ٻوڏ جي صورتحال، چڪ ويجهو ڳوٺ ڪالو ڪاتراڻي ۾ گهر جي ڇت ڪرڻ سبب زخمي ٿيل عورت فوت، قمبر ويجهو ڳوٺ حاصلا ۾ برسات سبب پورهيت محمد حسن حاصلو جو گهر ڊهي پٽ، هڪ ڄڻو فوت. اڪثر شهرن توڙي ڳوٺن مان برساتي پاڻي نيڪال نه ٿي سگهيو، قبرستانن ۾ به پاڻي بيٺل، لاش دفنائڻ ڏکيو بڻجي ويو. سنڌ جي مختلف علائقن ۾ ڪٿي تيز ته ڪٿي هلڪي برسات جو سلسلو جاري، مٺي، بدين، ٽنڊوباگو، پنگريو، ڏيئي، راجو خاناڻي، ڳولاڙچي، ڪڙهيو گهنور، ماتلي، سيراڻي، سڳيون ۽ ٻين شهرن ۾ مينهن پيو، برسات سبب هيٺئين وارن علائقن ۾ پاڻي بيهجي ويو، تيز وسڪاري سبب بي گهر ٿيل ماڻهن جا اهنج وڌي ويا، انتظاميا ڪا به واهر نه لڌي، موسميات کاتي جو چوڻ آهي ته اڄ کان 26 آگسٽ تائين سنڌ جي مختلف علائقن ۾ برسات پوندي. گڊو بئراج وٽ پاڻي جي وهڪرن ۾ تيزي سان لاڳيتو واڌ وارو سلسلو برقرار، آبپاشي انتظاميا گڊو بئراج وٽ وڏي ٻوڏ ڊڪليئر ڪري ڇڏي، ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ، گڊو بئراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 5,50,122 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو، گذريل 24 ڪلاڪن دوران 67,182 ڪيوسڪ پاڻي جي وهڪرن ۾ واڌ ٿي. وزيراعظم شهباز شريف جي قوم کي سڄي ملڪ جي ٻوڏ متاثرن جي بحالي لاء مدد جي اپيل، شهباز شريف چوي ٿو بلوچستان ۽ سنڌ ۾ برسات جي تباهي سبب قيامت صغريٰ جهڙا منظر آهن، برسات سبب 30 سالن جو رڪارڊ ٽٽي ويو، وڏي پئماني تي جاني ۽ مالي نقصان ٿيو آهي، ڪيترائي پاڪستاني پاڻي جي وهڪرن ۾ جانيون ڏئي جدائي جو غم ڇڏي ويا آهن، ٻوڏ متاثرن جي بحالي لاء فنڊز قائم ڪيو ويو آهي، دل سان مدد ڪيو، صوبائي حڪومتن، وفاق توڙي پاڪ فوج جي سهڪار سان ڪم ڪري رهيا آهيون، قوم هٿ ونڊائي ته ٻوڏ متاثرن جي تڪڙي بحالي لاء ڪامياب ٿي سگهون ٿا.